हेलो जी, अस्सलाम वालेकुम। वेलकम टू ट्रैवल सीरीज एपिसोड 10। तो जी, इस उसमें हम लोग जा रहे हैं दूसरे शहर, मदीना टू बदर। तो आपको कैसे भूल सकता हूँ, चलते हैं। محمد سيد الكونين والثقلين، محمد سيد الكونين والثقلين، محمد سيد الكونين والثقلين، والفارقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير. بہت خوش نصیب ہو گیا آپ لوگ، اللہ تعالیٰ نے آپ لوگوں کو اربوں خربوں لوگوں میں سے زیادہ نصیب فرمائی، ماشاءاللہ. هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته، لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل دائما أبدا على حبيبك خير خلق الله كلهم. مولاي صلي دائما أبدا على حبيبك خير خلق الله كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ثم الرضا عن أبي بكر وعن عمر، ثم الرضا عن أبي بكر وعن عمر، ثم الرضا عن عثمان ذي الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بلغ مقاصدنا، يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل مولاي صل وسلم على حبيبك.
میرے نبی پیارے نبی سنت تیری دنیا دی اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی تو ہی شفاعت کی اما اے رحمت سنت تیری دنیا دی کوئی نہیں تجھ سا نہیں اے رحمت للعالمین اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی نظر ہم پر بھی ہو اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی تو ہی شفاعت کی اما اے رحمت تیری دنیا دی کوئی نہیں تجھ سا نہیں اے رحمت للعالمین اے نبی پیارے نبی سنت تیری دنیا دی جی دیکھ لیا پورا گھوم پھر لیا سب کچھ کر لیا اور یہ آج صرف ہم لوگوں کی ہماری فیملی کی ہم لوگ گروپ کے ساتھ آئے ہیں لیکن ہماری فیملی کی لاسٹ نائٹ ہے مدینہ میں کل ہم لوگ جائیں گے مکہ مکہ میں ایک دن کا سٹے ہے وہاں عمرہ کریں گے پھر اگلے دن ہم لوگ جدہ چلے جائیں گے صحیح ہے کیونکہ ادھر بھی ہم لوگوں نے پاپا کے دوست نے انوائٹ کیا ہے تو ادھر رہنا ہے گھومنا پھرنا ہے صحیح ہے